أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري. امیر المومنین حضرت علی علیہ السلام کے خطبات عالیہ نہج البلاغہ. نہج البلاغہ میں امیر المومنین حضرت علی علیہ السلام ارشاد فرماتے ہیں، زمانہ جسموں کو کہنا و بوسیدہ اور آرزوؤں کو تر و تازہ کرتا ہے، موت کو قریب اور آرزوؤں کو دور کرتا ہے. جو زمانے سے کچھ پا لیتا ہے وہ بھی رنج سہتا ہے، اور جو کھو دیتا ہے وہ تو دکھ جھیلتا ہی ہے. أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري، أمير المؤمنين مولى علي أري.